پت یا ناکو طرفا چی حدیث بیان کنگا انت۔ گوشی، انه آتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منی پت ات اللہ رسول صلی اللہ علیہ وسلم ملاقات، یعنی اسلام آرگا، دین قبول کنگا۔ تو آتک اللہ رسول دربار پیش بوت۔ پدا وتی علاقہ آتک، یعنی واجہ مدینہ آ پدا دور وتی علاقہ آتک۔ ثم انطلق فأتاه بعد سنة، پدا یک سال یا چی بعد شو واجہ ملاقات، سال یا چی بعد۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں ملاقات کو، سال یا چی بعد پدا شو واجہ ملگا۔ وقد تغیرت حالته وهیئته، سک یعنی کمزورا، حالت چینجا، یکدم ضعیف ات، کمزور ات، شو واجہ ملاقات۔ واجہ پجا نیاو، جیسے کہ تو یک مردمے پجا نیارے، آئی گما آ وڑا مطلب تو درستی راستی نہ کنے، کمو حالی جس کن دی مردم زان منا پجا نیارگائیں۔ اے مردم جو گشاں اللہ رسول عالم الغیب، ایشانا ای گپے سرا سمجھ لوٹیت۔ یک مردے واجہ دست اتکا اسلام قبول کتا، سال یا بعد کے واجہ پجا نیارگائیں۔ اے اشی واجہ عالم الغیبی۔ خیر منو اے عالم الغیب و علم الغیب موضوع سرا روگ نہ لوٹی۔ لیکن گوشگے مقصد اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مئے پیمیں بشری، فرق اشیں کہ آ واجہ سرا وحی کیت، واجہ اللہ مقرب و رسول انت، لیکن اللہ پاک فرمانی، قل انما انا بشر مثلکم، من شمے وڑیں انسانی۔ فرق اشیں کہ منی سرا وحی کیت۔ ای گپ نیت کہ فرق اشیں کہ منی سرا ما عالم الغیب و اللہ من علم الغیب داتا۔ نہ، وحی دگہ چیزی۔ اللہ عالم الغیب انت۔ اللہ وتی نبی ءَ را علم الغیب نہ داتا، انباء الغیب داتا، اخبار الغیب داتا۔ اخبار الغیب، انباء الغیب، عالم الغیب، زمین و آسمان فرق انت۔ یعنی نبی ءَ را ہما علم داتا جو ضروریات دین انت۔ اور اللہ نبی ءَ را ہمینچو اللہ علم داتا کہ پورے نبیانی چیز زیادہ داتا۔ اور اللہ رسول ءَ مطلب اشی کہ تا قیامت تک کہ ابواب الفتن بیان کتگاں چچو، یعنی دمانا چی بی، آئندہ چی بی، لیکن اللہ نیمگا چی؟ ای نہ کہ چوتا چی عالم الغیب بوتا، اللہ ہرچی گوشتا بیان کتگاں۔ تو ایو حیرانی گپی نہیں، نبی پمیشن نبی بی کہ آرا اللہ پاک غیب علم، غیب گپ، غیب ضروریات آرا گوشگ گو۔ ورنہ نبی چون زان کہ حضرت یوسف چونی ملک شاما چی مطلب مصرات۔ آرا چی معلوم ات کہ قوم لوط و قوم عاد و قوم ثمود وغیرہ درسان چی عذاب ملت۔ تو اللہ ہما انباء الغیب ذریعے چی حال دات۔ تو ای گپ ہر مردم باید بسمجھت۔ اور اللہ پاک قرآن توکا فرمانی، او منی نبی بگو، اگر من عالم الغیب بوتینوں، من کدی نقص نہ وارت، من کدی نقصان جن چست نہ کت، نقصان چی ساری من وتارا کنٹرول کت۔ من کہ نقص ورگاں گڑا بزاں کہ من عالم الغیبی نہ ہوں۔ خیر، اللہ پاک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم پجا نیاورت۔ تو اللہ رسول ءَ را وت گوشتی، گوشگا لگے تمی صحابی، یا رسول اللہ، اما تعرفنی؟ تو واجہ زانا منا پجا نیارگا ہے؟ واجہ فرمائیں، قال ومن انت؟ من تر پجا نیارگا ہوں، تو زانا کے ہے؟ گوشگا لگے، قال انا الباہلی۔ واجہ من باہلی ہوں، گوستگیں سال آتکگ اتوں تئی دربارا۔ نو واجہ پجا آورت۔ گوشتی، قال انا الباہلی الذی جئتک عام الاول۔ واجہ من ہما باہلی ہوں کہ گوستگیں سال تئی دربار آتکگ اتوں۔ اللہ رسول فرمائے، فما غیرک، گڑا تو چو بدل ہے، چو کمزور ہے، چو ضعیف ہے، تو گڑا چو یعنی کہ تئی ہما حسن و تئی جلوہ، تئی ہما شباہت و جوانی و تئی ہما چیز درو من نگندگا ہوں، تو تر چو کمزور کتا، چی مسئلہ بوتا؟ زانے تو بیمار بوتگے، چی بوتا تر؟ فما غیرک وقد کنت حسن الہیئہ، تو چونیں شررنگی بوتگے۔ آ روچی کہ آ باہلی من دیستے تو آ باہلی نہ ئے۔ آ شررنگی، آ حسن، آ جلوہ، آ جلال، آ جمال، کج انت تئی توکا؟ ترا زانا چی بوتا؟ قال، گوشگا لگے واجہ، ما اکلت طعاما الا بلیل۔ چیزاں کہ من شتوں، من شپا دیم بہ نان نوارت۔ یعنی من روزانہ روچگ بوتگوں۔ ہر روچ روچگ داشتہ، من یک روچی وتی روچگ قضا نہ کتگاں، صرف شپا وارتا، یعنی روچا روچگ بوتگوں۔ ای مردا، ای صحابی جواب دا، واجہ من روچگ داشتہ۔ چیا کہ روچگ فضیلت اش کتگاں، تی گپ اش کتگاں، تو پوری سال روچگ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ گپ اش کت، واجہ فرمائنت، فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لما عذبت نفسك؟ تو وتی نفسا را چیا چو عذاب داتا؟ تو چیا وترا چو تکلیف داتا؟ کے زانا ترا گوشتا کہ ہر روچ روچک دارنت؟ کجا چی زانا تو یہ حکم سکتا کہ روزانہ روچک دارنت؟ بس ثواب شوق، ثواب شوق گوشی واجہ من چو کتا۔ واجہ فرمائیں، یہ وڑ مکاں۔ اللہ رسول مختلف حدیثاں، ان لجسدک علیک حقا و ان لعینک علیک حقا و ان لزوجک علیک حقا۔ تئی لوگی تئی سرا حق است، تئی جندے تئی سرا حق است، تئی چمانی، تئی دماغ و جسمے تئی سرا حق است۔ تو ای پیما کہ روچک دار، ای سجیں حقاں تو پامال کنے۔ ظاہر انسان کمزور بی، پدا ظاہر کہ مردمے چم ہم رواں، صحت ہم رو، حقوق پدا نہ باں، صاف ظاہر روزانہ روچک دارگ، روزانہ روچک دارگ، یہ مذاق و نہیں، شریعت تا کدی حکم نہ داتا کسارا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، تو ترا چو عذاب کتا۔ ثم قال صم شهر الصبر، پدا فرمائے، آئندہ صرف صبر ماہ روچک بدار۔ بس۔ پورے سال صرف صبر ماہ روچک بدار، یعنی رمضان، شہر الصبر رمضان ار گوشن۔ صرف صبر ماہ روچک بدار۔ تو آئی گو، یا رسول اللہ، ای و پما بزاں چنے، ما و روچگے سک شوقین ہوں۔ تو واجہ چونکہ شی حالت کمزور ات، تو واجہ فرمائیں، و یوما من کل شہر، ہر ماہ یک روچی روچک بدار، بس۔ ہر ماہ یک روچی ترا بس ہیں۔ پوری ماہ یک روچی روچک بداری، رمضان چہ سوا جو دیگہ ماہ انت۔ گوشگ لگے، قال زدنی، یا رسول اللہ زدنی، فإن بی قوة، اللہ رسول گیشتر منا بدے، منا گیشتر سبق بدے، من گیشتر وانت کیں، یک لفظی من نوانی، منا گیشتر بدے، یعنی من گیشتر روچک داشتی، منا گیشتر روچ اجازت بدے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشی کہ شوکارا دی فرمائیں، قال صم یومین، گڑا شریں گڑا دو روچ، ارٹ، دو روچ روچک بدار۔ اسٹا کہ تو وش نہ، گڑا ارٹ، دو روچ روچک بدار۔ ہر ماہ دو روچ۔ گوشتی، یا رسول اللہ، قال زدنی، واجہ دو روچا چہ چی بی؟ سمجھتے نا؟ یا اللہ، دو روچا چہ چی بی؟ منا گیشتر اجازت بدے۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، قال صم ثلاثة ایام، گڑا مسٹ، سے روچ، ہر سے روچ، ماہی سے روچ بس روچک بدار، بس۔ واجہ یعنی کہ گڑا آخری اشرا سے روچ اجازت دات۔ انگا واجہ باہلی گوشی، قال زدنی یا رسول اللہ، سے روچ پہ ما اچھی نہیں۔ چہ روچگ ءِ شوق، محبت، یک مردی پوری سال اچ نوارتگی تو چی وشے سے روچ آوائی، مطلب اشیں کہ گیشتر لوٹیت۔ واجہ سے روچ، سے روچ چہ گیشتر بدے۔ تو واجہ فرمائیں، قال صم من الحرم واترک۔ اور تو چو بکن جو اشہر الحرم، رجب، ذی قعدہ، ذی الحجہ، محرم، ہمیشانی توکا چیزی روچ روچک بو، چیزی مبو۔ چیزی روچ بدار و چیزی مدار۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشارہ گڑا واجہ را، یعنی حضرت باہلیہ را ہمیں حکم دات۔ فرماتی چیزی روچ روچک بو، چیزی مبو، چیزی ببو، چیزی مبو۔ یعنی لہتے روچ روچک ببو، لہتے روچ مبو۔ تو یعنی صحابیہ وتارا جو انچو کمزور کتگا تو واجہ رجب ماہ ببی، چاہے ذی قعدہ ببی، ذی الحجہ، محرم بی، فرماتے ہمیں روچاں گڑا چیزی روچ روچک بو۔ تو گوشگے مقصد اشیں کہ اے روچانی توکا روچک دارگ اہمیت داریت، لیکن شریعت بہ متعین نہ کتا۔ مچ انچیں کم من گڑتیں گپ، موضوع آنا گوشاں لا اصل لا کہ رمضان رجب پر بی سے روچ روچک بدارے۔ ہاں، اگر وت تو روچک دارے ترا کس منع نہ کنت، لیکن ہمیں فضیلت کہ تو اشکتا، اے غلط ہے۔ 27 ءَ گوشی معراج ءِ روچ ءَ روچگ بہ بیت، ہچ جاگہ ثابت نہ انت۔ 22 ءَ امام جعفر ءِ مطلب پیدائش ءِ، بیا اے روچ ءَ مطلب اشیں کہ اعراض کنے، چی بکنے، بالکل نہ، یقین بکن شیعانی چالے۔